ناصر ذا القرنین علی الملوک الجبابرہ۔ اللہ شبیر دے آخری سجدے دا واسطہ ہے۔ اللہ مظلوم دی رت بھری ݙاڑھی دا واسطہ ہے۔ حسن مجتبیٰ دی شہادت دا واسطہ ہے۔ یا اللہ، ساݙا اے پرسہ منظور تے مقبول فرما۔ یا اللہ، ساݙے وارث زمانہ دا جلد ظہور فرما۔ یا اللہ، بانیان مجلس دے مرحومین دے درجات بلند فرماویں۔ یا اللہ، ایں ملک تے رحم فرما۔ ہک دفعہ مل کے بآواز بلند صلوات پڑھو چا۔ ٻہوں پراݨا مداح خانہ حسین دا۔ میں منبر حسین تے پورے پاکستان دے شیعہ قوم کوں نہج البلاغہ دے خطبے سݨائے۔ اصلاحی تقریریں کیتن۔ شاہ پور میں 6 محرم پڑھن۔ اچھا، میݙے ٻڈھیپے دی استغفار دی تقریر نجف تک پسند کیتی ڳئی ہے۔ اڄ میݙا دل آہدے میں ہک جملہ علی مولا دے فضائل دا قرآن اچوں سݨاواں۔ گھبراہٹ تاں نہیں کرا ذرا۔ ہک جملہ امیر المومنین دے فضائل دا قرآن اچ سݨاوݨا چاہنداں۔ تساں توجہ کریسو تاں میں سوہݨی مجلس سݨا تے ویساں۔ او ہے کہ فاضلہ دے، اللہ اکبر۔ آؤ قبلہ۔ اگر تعاون فرماؤ تاں ہک مولا علی دے فضائل دا جملہ قرآن اچ سݨاوݨا چاہنداں۔ ݙیکھ، میݙی طرف ݙیکھ کاکا، میݙی طرف ݙیکھ، میݙی طرف ݙیکھ، وقت اتنا ہے۔ او اے قرآن پاک اچ سورہ زلزال کہ اذا زلزلت الارض زلزالہا۔ یاد کروں ویلے کوں جݙاں زمین کوں زلزلے آسن۔ واخرجت الارض اثقالہا۔ قرآن سݨے تے پھر گھبراندے نہیں پئی۔ توجہ کرائے، فاضل آدمی دے گھر مجلس ہے، توجہ کرائے۔ ہوں ویلے زمین اپݨے دفینے ٻاہر کڈھیسی۔ قرآن آہدے وقال الانسان ما لہا۔ ہݨ ہک انسان آسی جیڑھا زمین کوں لت مار کے آکھسی، زمین تیکوں کیا تھی ڳئے، کیوں پئی زلزلہ؟ گھبراتا نہیں وے ڳئے نا؟ اے سورہ زلزال ہر کوئی پڑھدا ہا، پڑھدا ہے، پڑھدا راہسی۔ القرآن حی لا یموت۔ قرآنی احکام ایویں جاری ہن جیویں رات تے دن جاری ہن۔ جݙاں خلیفہ اول رضی اللہ تعالیٰ عنہ، گھبراتا نہیں وے ڳئے نا؟ بعض غلام حسین خان اللہ حیاتی کرے، قبلہ سائیں، میں جدہ دا پراݨا مداح خانہ، سارے شیعہ ہی جذباتی ہن۔ میں اڳلے ݙینہہ پڑھدا پیا ہم نیاز بیگ تے، میں کہ رضی اللہ تعالیٰ عنہ، تو ملک اسلم آکھے سی رضی اللہ تعالیٰ عنہ کیوں سݙیندو؟ میں کہ تساں جذبات نہ بݨو، ایندا معنی ہے اللہ اوندے تے راضی ہووے، اڄ راضی کونی۔ گھبراتا نہیں، توجہ کر کے ہمارے، توں بلندا کیوں نہیں؟ جیں ویلے سورہ زلزال پڑھے نا، تے جیں ویلے ایں آیت کوں پڑھے نا کہ وقال الانسان ما لہا، ہݨ ہک انسان آسی جیڑھا زمین کوں لت مار کے آکھسے، زمین تیکوں کیا تھی ڳئے؟ توں کیوں پئی زلزلے کھاندی ہیں؟ اے آہدے ہن قرآن اچ کل من علیہا فان، ہر انسان مر ونڄے، مر ونڄے نا، تساں اساں مر، ہر کہیں مر ونڄے نا، توجہ کرو نیاز حسین۔ لیکن میں حاضری ݙتی کھڑا، ذرا توجہ کرا نیاز حسین۔ اے کون انسان ہوسی جیڑھا زلزلہ رکیسی؟ تفسیر البرہان اچ نہ ہووے، میں ذاکری چھوڑیساں، جے دوسرے جاڑے ونڄے، گھبراتا نہیں وے ڳئے نا۔ اے سوچیندا ودا ہا یا ماہر موسمیات آکھیا جو کل اتنا وڄے مدینے اچ زلزلہ آوݨے۔ زلزلے دا ناں سݨ کے مدینے آلے گھبرا ڳئے۔ انہیں آکھے، ڄلوں جیڑھا آہدے میں جانشین پیغمبر ہاں، ہیں کوں آکھوں زلزلہ روکے۔ آہدے اساں جو ڳئے اساں کنوں زیادہ پریشان ہا۔ ساݙو زیادہ مزہ ہے، جیڑھا وزیر حیدر نجفی آہدا، اونکوں تھڑکݨی، گھبرا تاں نہیں ویندے نا۔ جی غلام حسین خان، میکوں سختی چاہیدے تے پاکستان وچ جیویں میں نماز دی ڳالھ چا کراں نا، تے بعض بے نماز لوکاں کوں تھڑکݨی، گھبرا تاں نہیں ویندے نا۔ ابن وہب آہدا، میاں، اتھاں کجھ نہیں بݨدا، ڄلو اوندے دروازے تے جیکوں رب نے حلال مشکلات بݨایا ہوئے۔ یاد رکھو، فاضل شخصیت ہے تے سیدزادہ ٻیٹھے، جیڑھے اللہ نے فضائل عطا کیتے نا پیر علی کوں، جیڑھا اوندا مخالف ہے، او شیعہ نہیں۔ او جیندے دل دے وچ ولایۂ علی نہیں، او شیعہ نہیں۔ توں وی آکھیا شیعہ نہیں۔ میری طرف تساں توجہ کرائے، توجہ خانہ ویسی، توجہ کرائے۔ او شیعہ نہیں۔ تے جیڑھا آکھے میں ولایۂ علی رکھینداں تے نماز دے نیڑے کائنا ویساں، او شیعہ، گھبرا تاں نہیں کائنا۔ توجہ کرائے نیاز حسین۔ اچھا، ابن عوف آہدے میں ڄلو اوندے دروازے تے جیکوں رب نے حلال مشکلات بݨائے۔ آ ڳئے امیر المومنین دے دروازے تے۔ یا علی، زلزلہ آوݨ والا ہے، زلزلہ روکو۔ فرمیندن، زلزلہ روکݨ واسطے خود ڄلاں یا پتر حسن کوں بھیڄاں؟ گھبرا تاں نہیں ڳئے نا؟ اے گھبرانے ٻیٹھے ہو، مصائب شروع۔ توجہ کرو نیاز حسین، توجہ کرو، توجہ کرو۔ آئن حضرت تے زلزلہ شروع تھی ڳئے۔ زلزلہ شروع تھئے، حضرت نے زمین خدا دے اتے ایویں ہتھ رکھے جیویں مہربان پیو اپݨے پتر دے سر تے ہتھ رکھیندے۔ اگر اے ڳالھ تساں نہیں سمجھیندے، لمے والے نہیں سمجھیندے۔ فاضل آدمی میݙے پچھ گھنو، اے زمین تراب تے علی ابو تراب۔ توں وی آکھ علی ابو تراب ہے، ٻول پیا میݙے سامݨے۔ توجہ، ترائے دفعہ علی آکھے، یا ارض ما لک۔ او زمین تیکوں کیا تھی ڳئے، او زمین تیکوں کیا تھی ڳئے؟ ترائے دفعہ علی آکھے، زلزلہ ختم۔ جیں ویلے زلزلہ ختم تھئے مدینے والے اٹھی کھڑن، خوش تھی تے۔ خلیفہ اول رضی اللہ تعالیٰ عنہ ہک جا تے ٻہہ تے سچیندا ٻیٹھے۔ لوکیں آکھے، چلو علی مشکل حل کر چھوڑیے۔ اڄ مدینے والے، علی تہاݙی ہک مشکل حل کیتی ہے، میریاں ݙو مشکلاں حل کیتی۔ تلے تے نہ لکھا ہے میرے طرح۔ یعنی تیری ݙوجھی مشکل کیڑھی حل کیتی ہے؟ جݙاں میں سورۃ زلزال پڑھداں کہ جݙاں زمین کوں زلزلے آسن، زمین اپݨے دفینے ٻاہر کڈھیندی۔ ہݨ ہک انسان آسی جیڑھا زمین کوں لت مار کے آکھسی، زمین تیکوں کیا تھی ڳئے؟ میں سوچیندم قیامت والے ݙینہہ ہر انسان فنا ہو ونڄݨے۔ اے کون انسان ہوسی؟ اڄ علی نے مدینے اچ زلزلہ روک کے اے مسئلہ سمجھا کہ ہݨ وی حیدر کرار ہووݨ۔ میں توں اے آکھ جائے، سارے آکھو حیدر کرار، سارے حیدر کرار ہووݨ۔ حیدر کرار ہووݨ۔ میݙا ہک گھاگھری ہا، تساں تاں نمازی علاقے دے لوگ ہو۔ کلو صاحب جی اللہ مغفرت کرے، او وی نمازی، سارا علاقہ نمازی۔ میں تاں 6 محرم پڑھدا رہیا شاہ پور۔ ساݙا ہک گھاگھری ازل کنوں تھی، او نماز نہ پڑھدا۔ علامہ جارہ مرحوم ڳیا میݙے شہید بھرا دی برسی تے۔ گھاگھریا نماز کیوں نہیں پڑھدا؟ آکھے جی قرآن اچ حکم نماز نہ پڑھو۔ میرے خیال توں تھکے ٻیٹھے ہو۔ یعنی او کیڑھی آیت؟ انہیں کہ عالم ہی، مفسر ہی، ولا تقربوا الصلاۃ، کہ نماز دے نیڑے نہ ونڄو۔ جارے صاحب آکھیا، میں اڳوں حکم وانتم سکاریٰ، ہوں ویلے نماز نہ پڑھو جݙاں نشے دی حالت اچ ہو، جݙاں شراب، گھبرا تاں نہیں ویندے نا، جݙاں شراب پیتی ٻیٹھے ہو، جݙاں ہیروئن پیتی ٻیٹھے ہو۔ ݙیکھ تے آہدے پورے قرآن دے آیت تے عمل فقط میݙا پیر علی کر ڳئے۔ اے حضرت رضی اللہ تعالیٰ عنہ خلیفہ اول اے تے پڑھدے ہن کہ قیامت والے ݙینہہ ہر انسان فنا ہو ونڄݨے، لیکن اڳوں تاں تکلیف نہ ہن کریندے کہ ویبقی وجہ ربک ذو الجلال والاکرام۔ قیامت والے ݙینہہ ہر انسان فنا ہو ونڄݨے، وجہ اللہ فنا نہیں ہووݨا۔ آکھو وجہ اللہ علی ہے، آکھو جا، آکھو جا، قبلہ آکھو وجہ اللہ علی ہے، ید اللہ علی ہے۔ اے میں ساری زندگی خدمت کیتی ہے قوم دی۔ خشک مولویاں نال ہی میݙی جنگ رہ ڳئی ہے۔ تے بے دینیں نال ہی میں لڑدا رہیا۔ ذرا توجہ کرا، توجہ نہ کرسو میں ہݨ اسٹیج چھوڑ ݙیساں۔ توجہ کرا نیاز حسین۔ سارے علامہ سید ممتاز شاہ دے درجات بلند فرمائے، حسین رضا دا ݙاݙا۔ میݙے مکان تے ٻیٹھے ہن علی پور تے، ہک عالمی آ ڳیا سی، شیعہ جو آہدے ہو علی ید اللہ ہے، اے علی دی خصوصیت نہیں۔ تہاݙا ہتھ اللہ، میݙا ہتھ اللہ دا ہتھ ہے، تہاݙا ہتھ اللہ دا ہتھ ہے، فلانے دا ہتھ ہے، اللہ دا ہتھ ہے۔ ہݨ جیڑھا مول صاحب جواب ݙتا، ذرا توجہ کرو، ذرا کرنا سی، تسیں توجہ کرو، خان صاحب وی آوسن، ذرا توجہ کرائے۔ مول صاحب آکھیا، جاہل دا پترا، کائنات اچ ݙاچاں ساریاں میݙے اللہ دیاں ہن۔ لیکن قرآن اچ ناقۃ اللہ صالح دی ݙاچی کوں آکھیا ڳئے۔ فرمایا، جاہلا، تیݙا ہتھ شیطان دا ہتھ ہے، علی دا ہتھ رحمان دا ہتھ ہے، رحمان دا ہتھ ہے۔ ہݨ آکھو تاں نہج البلاغہ وچ علی دا ہک فرمان سݨاواں چا۔ گھبرانے ٻیٹھے تاں میں بس چا کہنا، کاکا توں گھبرا نہ، توجہ کرائے۔ فرمیندن، ترائے آوازاں میں علی کوں پسند ہن۔ علی مولا فرمیندے، کتاب نہج البلاغہ ہے۔ فرمیندن، ترائے آوازاں میں علی کوں پسند ہن۔ جیڑھے آوازاں علی کوں پسند ہن، مومنین کوں آسن یا کائنا؟ گھبرانے ٻیٹھے چلا جی، توجہ، اللہ واسطے توجہ کرو۔ پچھا ڳیا جی، کیڑھا کیڑھا؟ فرمیندن، پہلی آواز ہے مرغان سحر دی، جݙاں صبح کوں مرغ اذان ݙیندن تے میرے محب نماز دی تیاری کریندن، عبادت دی تیاری کریندن۔ مرغان سحر دی آواز میکوں پسند ہے۔ ݙوجھی آواز، فرمیندن، قاری قرآن دی آواز۔ فاضل شخصیت دے سامݨے پڑھدا پیاں، نجف دا علماء دا سایہ قائم، آمین چا، قائم و دائم رہے۔ نجف تک میݙا، پچھ گھنو علماء کنے، ہر قاری قرآن دی آواز علی کوں پسند نہیں۔ اوں قاری دی آواز علی کوں پسند ہے جیندے دل دے وچ ولایت علی ہے، ولایت علی ہے۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ اوئے میں ٻڈھڑا تھی ڳیا، ذاکر میں وݙا، جو مولانا حسین ہوا تے ذاکر کوں توجہ کرائے نیاز حسین۔ جیندے دل دے وچ ولایت علی ہے۔ آکھو تاں ہک ٻیا فرمان ای مولا دا سݨاواں چا۔ ایویں منٹ اچ۔ فرمیندن، ترائے قسم دے میرے محب ابلیس دی ڄال اچ نہیں پھس سڳدے۔ شیطان، ابلیس دا ناں تاں سݨے وے کن میں سݨے، توجہ کرائے۔ عجیب واقعہ لکھے نعمت اللہ جزائری نے انوار نعمانی اچ کہ ابلیس ڳیا فرعون کوں ملݨ، جیں خدائی دعویٰ کیتا۔ فرعون ٻیٹھا اندر، ایں دستک ݙتی۔ فرعون آہدے، توں کون ہے؟ ابلیس آہدے، الو دا پٹھا وݙا جھوٹا ہے۔ اگر توں خدا ہوویں تینوں پتہ نہ لڳیا میں کون۔ سݨدا ٻیٹھے بلوچ آ، بلوچ آ، جیڑھے توجہ کر نیاز حسین۔ الو دا پٹھا بڑا جھوٹا ہے، اگر توں خدا ہوویں تیکوں پتہ نہ لڳیا۔ کون ہی؟ ابلیس آکھے، آ لعنتیا میکوں ملو۔ آہدے، آ ہک لعنتی ݙوجھے لعنتی کوں ملݨ ویندا پئے۔ اے کئی کئی لعنتی کٹھے تھی ویندے نا، گھبرا تاں نہیں وے ڳئے نا۔ توجہ کرائے، توجہ کرائے۔ ہݨ اساں تے تساں سارے نوں سوچ تے جھنگ تے ایں پاسے رہسن پتریر۔ ہݨ ݙوہائیں پتریر کٹھے ٻیٹھن۔ اتھے فرعون آہدے، نامراد آ، ابلیس آ، آدم نبی دا سجدہ کیوں نہ وی کیتا؟ آہدے، تیݙی وجہ توں۔ تساں کاوڑے ٻیٹھے، توجہ، پراݨا آدمی ہے نا، توجہ کرائے۔ اگر توں صلب آدم اچ نہ ہوندا، میں لکھاں سجدہ کراں آدم نبی کوں۔ او آہدے، وت اے ݙسا، پوری اللہ دی مخلوق اچ تائیں تے میں کنے کوئی بدتر ہے؟ ہا، کون؟ کہ جیڑھا کہیں مومن دا مال، رزق، اولاد ݙیکھ کے حسد کرے، او تائیں تے میں کنے بد۔ سݨدے ٻیٹھے نے تے آ ڳئے وے۔ توجہ، توجہ نیاز حسین۔ اچھا بھائی، جیویں ذاکر آہدے نا، میݙا ٹاپ the مصرع ہے۔ میں غریب دی ٹاپ the ڳالھ ہے، اگر تساں توجہ کرو تاں۔ حسد زیادہ ہے کیندے کول؟ ذاکراں کول ہے، زمینداراں کول ہے۔ مواعظ عددیہ اچ حدیث نہ ہووے تاں میں ذاکری چھوڑ ݙیساں۔ ذرا توجہ کرا جائے، آوݨے جلدی تشریف گھن آوے نیاز حسین۔ المواعظ عددیہ لکھدے، الحسد للعلماء، حسد مولویاں کول۔ گھبرا تاں نہیں۔ او تاں صحیح خیال کرائے، ذوالقرنین سئیں۔ میں پورے پاکستان دے آہداں، اوئے، تساں علماء حق دے ڳچی نہ لڳ ونڄائے۔ انہاں مولویاں کول حسد ہے جنہاں کوں ایں دور اچ علم نہیں ہو سڳیا کہ امیر شام کون ہے تے عمران دا چن کون ہے، ابو سفیان کون ہے تے حضرت عمران۔ گھبرا تاں نہیں وے ڳئے نا۔ میں محسن ملت، شاباش، بڑی مہربانی، بڑی مہربانی۔ میں محسن ملت کنے پڑھدا ہم۔ تے 13، 14، 15 رجب ولادت علی دا جلسہ تھیندے لاہور اچ، شاہی مسجد دے نال۔ او ولادتاں منایا کرو، میں سئیں کنوں پچھداں، ولادتاں خوش قسمت ہو تساں، اپݨے پاکیں دا ولادت ہی منا سڳدو، شہادت ہی منا سڳدو۔ او شہادت دے پاسے تاں ویسیں تے گھبرا تاں نہیں ویسیں، توجہ کرائے، توجہ کرائے۔ تے ولادت تے کوثر نیازی تقریر کرنی سیرت امیر المومنین تے۔ اوں بہترین جملہ آکھیا کہ اس علی کا کیا کہنا کہ جس کا حسین جیسا بیٹا تھا۔ سبحان اللہ۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ اس علی کا کیا کہنا کہ جس کا حسین جیسا بیٹا تھا۔ قبلہ، جوش ملیح آبادی دی کوثر نیازی رباعی پڑھی ہئی کہ اے حسین اب تک گل‌افشاں ہے تیری ہمت کا باغ، آندھیوں سے لڑ رہا ہے آج بھی تیرا چراغ۔ تو نے دھو ڈالے جبینِ ملتِ بیضا کے داغ، تیرے دل کے سامنے لرزا ہے باطل کا دماغ۔ فخر کا دل میں دریچہ باز کرنا چاہیے رے، جس کا تو مولا اس کو ناز کرنا چاہیے۔ آکھو چا سلام یا حسین، سارے آکھو چا سلام یا حسین۔ ایندے بعد حافظ کفایت حسین، اوں اپݨے آپ کوں علامہ کݙاہیں نہ سݙایا۔ او بڑی احتیاط ہے ذوالقرنین سئیں اساݙے مذہب وچ۔ علامہ حلی دے بعد بعض لوگ علامہ مجلسی کوں علامہ ناہن سݙیندے، ملاں مجلسی سݙیندے۔ باقی اتنا احتیاط ہے کہ ہک شخص نے میݙے مولا حسن کوں آکھیا، السلام علیک یا امیر المومنین۔ فرمیندن، غلط پیا آہدیں، امیر المومنین کائنات وچ اللہ نے فقط میݙے بابے علی کوں بݨایا ہوئے۔ حافظ کفایت حسین نے خطبہ پڑھا، میݙی طرف ݙیکھیں۔ ہݨ میں نماز دی ڳالھ کر تے مصائب شروع پیا کرناں۔ انہیں آکھیا، کوثر نیازی نے بہت اچھا جملہ کہا ہے کہ اس علی کا کیا کہنا کہ جس کا حسین جیسا بیٹا تھا۔ میں یہ کہتا ہوں، اس ابو طالب کا کیا کہنا کہ جس کا علی جیسا بیٹا تھا۔ آؤ قبلہ، آؤ قبلہ، آؤ۔ اوئے نماز خدا دی کہیں نہیں پڑھݨی، جیویں پڑھ ڳئے بھیݨ بھرا ہے۔ نماز خدا دی کہیں نہیں پڑھݨی، جیویں پڑھ ڳئے بھیݨ بھرا ہے۔ شبیر پڑھی وے تیراں دے رسیاں وچ آوݨ دی ماں۔ سبحان اللہ۔ ایمان نال کچھی دے لوگ ہو، میں زندگی جوانی کچھی اچ کٹی ہے۔ میݙی منفرد ذاکری ہوندی پئی، ذوالقرنین اللہ حیاتی کری۔ صدقہ آل محمد دا، تیݙا سایہ قائم دائم رہے۔ نہیں عقیدہ جو 11ویں دی رات علی دے دھیئیں کھاݨے کھادے ہوون۔ غلام حسین خان، اللہ علم دے وچ اضافہ فرماوی۔ اللہ تیݙے مرحومین دی مغفرت کرے۔ اللہ واسطے توں ݙس وے کاغذ دا چوک تھی ٻیٹھیں۔ جس بھیݨ دا ہک بھرا مر ونڄے، اوکوں کھاݨے یاد ہوندن۔ تے جیندے نو بھرا کٹھے پئے ہن، اللہ اکبر۔ کٹھے وی کیویں پئے ہن؟ کالاضاحی علی المنیٰ، جیویں منیٰ تے قربانی دے دنبے کٹھے پئے ہوندن۔ کتھائیں اکبر دی لاش۔ بس 10ویں دے ݙینہہ غروب کیتے، پہلے پہلے علی دی وݙی دھی نے کربلا دی خاک اچ تیمم کیتے۔ نمازی لوگو، فاضل آدمی دی مجلس ہے، سیدزادہ ہی پیش نماز کریندن۔ ساݙی فقہ دا مسئلہ ہے، اللہ واسطے توں میݙی طرف ݙیکھ کہ جݙاں نمازی تکبیرۃ الاحرام آکھے نا، اللہ اکبر آکھے، ہتھ بلند کرے۔ تساں کرو چا، کرو چا، اڄ امام حسن عسکری دی شہادت دی رات ہے۔ اڄ 12 آغا یتیم تھی ڳئے، توجہ کرا اجازت ہے۔ میݙے ماواں بھیݨاں، تساں حسین دی سنت ادا کرو چا۔ 120 سیدزادی، غلام حسین خان اللہ حیاتی کری، 120 سیدزادی 11ویں دی رات ہتھ بلند کر کے آکھے، اللہ اکبر۔ وت شام تک کہیں سیدزادی ہتھ بلند نہیں کیتے، کیویں کرے نا ہتھ پس۔ ہک جملہ نہ میکوں کہیں آکھے۔ میں کئی دفعہ تاں میکوں سݨو، میں شہزادے علی اکبر دی جتی دے صدقے ذاکری اچ مشہور ہویاں۔ آکھو تاں ہک جملہ سݨاواں چا علی اکبر دی شاہ، ہک جملہ، ہک جملہ، زیادہ نہیں، قبلہ کوں زیادہ ہے نا۔ علی اکبر چڑھیا گھوڑے تے، نبی آپ حسین رکھا۔ میں علی اکبر دی شہادت پیا پڑھدا ہوں، رووے جو اکبر دی ماں چاہندی ہے، جیڑھے رووݨ والے ٻیٹھے ہو۔ اے غلام حسن نیازی بند پڑھدا علیہ آلہ۔ علی اکبر چڑھیا گھوڑے تے، نبی آپ حسین رکاب ہے۔ غلام حسین خان اللہ حیاتی کریے، شاعر دا تخیل ہے۔ بحور الغمہ والا لکھدے، جݙاں 10ویں ݙینہہ اکبر گھوڑے تے سوار تھئے، اکبر دے گھوڑے دی رکاب اکبر دی ماں نپی ہے۔ اور عجیب منظر کشی کیتی نے، گھوڑے دی رکاب اکبر دی ماں نپی ہے، گھوڑے دی لگام بی بی زینب نپی ہے۔ پچھوں 120 سیدزادی آکھے، جݙاں اکبر آکھے، میݙا پھوپھیاں ماواں، میݙا آخری سلام، او جݙاں میݙا آخری سلام۔ بی بی زینب آیت پڑھدی ہے، تبارک اللہ احسن الخالقین۔ پچھوں 120 سیدزادی پڑھدی ہے، انا للہ۔ تساں پڑھو چا اللہ واسطے، امام حسن عسکری دی شہادت تے پڑھو چا انا للہ۔ بڑی منظور مجلس ہے۔ انا للہ و انا الیہ راجعون۔ چھی خصوصیات ہن علی اکبر دے، 10ویں دے نہیں۔ پورے میں نہیں پڑھدا، ݙو سݨوینداں۔ کئی شہید کوں اپݨے ہتھاں نال حسین 10ویں دے ݙینہہ جنگ دے ہتھیار نہیں پوائے۔ اکبر کوں آپ ڈھال پوائی، آپ زرہ پوائی، آپ پتر دی دستار بندی کیتی۔ میں طرح ݙیکھی، میں اٹھ تے نہیں حاضری ݙے سڳدا، توجہ کرائے۔ پتر دی دستار بندی شروع کیتی، ماء علی والا لکھدے 120 سیدزادی۔ اکبر دے ٻاہروں ایویں جیویں چن دے ٻاہروں حلقہ ہوندے۔ حسین جیویں تساں ݙٹھے عرب لوگ عمامہ گول ٻدھے ہوندے۔ جݙاں حسین نے پتر دا تحت الحنک ولائے نا، 120 سیدزادی منہ تے پڑ تے آہدی، اکبر ارحم علی غربتنا، اکبر ساݙی غربت تے رحم کر۔ اکبر اساں تیری جدائی برداشت نہیں کر سڳدے، لا طاقۃ لنا من فراقک۔ ݙوجھی چیز، ملام حسین خان اللہ حیاتی کری، ݙوجھی چیز، کہیں شہید دے ٹردے وقت حسین قرآن کوں نہیں پڑھیا۔ جݙاں اکبر کوں ٹورے، سورۃ آل عمران دی تلاوت کیتی ہے۔ پتر کوں ٹردا ݙیکھ تے اے کول پڑھدے، ان اللہ اصطفی آدم و نوحا و آل ابراہیم و آل عمران۔ اماں مل کے رووے جیویں اکبر دی ماں چاہندی ہے۔ 17 قدم اکبر دا گھوڑا میدان اچ رہ ڳیا یا پچھوں سݙ آئے، اکبر! او خان او بلوچ او سیدو! اکبر کیا ݙیکھے، 57 سال دا ضعیف پیو ہے، پڳ دے پیچ ڳل اچ پئے۔ تے ایہو کجھ آہدے، اکبر ہک دفعہ تاں منہ چ بھائی ونڄ۔ آکھو ہائے اکبر، سارے آکھو ہائے اکبر، سارے آکھو، سارے آکھو۔ منہ چ بابا وت نہ سݙیں، فرمائے ونڄ اکبر میری اپݨی قسمت۔ فی امان اللہ، فی حفظ اللہ۔ وت 25 قدم، توں میرے طرف ݙیکھیں حسین واسطے، 25 قدم اکبر دا گھوڑا میدان اچ رہ ڳیا یا پچھوں ضعیفہ دائی سݙ مارے۔ اکبر میں تیݙی ٻانہی فضہ، اگر میݙا تہاݙے تے حق بݨدے تاں اڄ میں پندی ہاں۔ میں اے نہیں آہدی واپس ول آ، ایہو کجھ پندی ہاں۔ اکبر توں زمین تے جھک پیا، میں لڑ کر ہتھ چاہندی ہاں۔ اپݨے بعد خیمے دا ملاحظہ کر، بلوچو، میں سیداں میرے طرف۔ اکبر زمین تے جھکے، فضہ لڑ کنا ہتھ چاتے۔ اکبر کیا ݙیکھے، 23 سال دا ضعیف سجاد۔ ݙو سوٹیں دی ٹیک تے ٹردا آندے تے ایہو کجھ آہدے، اکبر آ، میکوں کلھا کیوں چھوڑی ویندے ہو؟ ماشاءاللہ، اللہ سلامت رکھے، اللہ آباد رکھے، اللہ تہاݙے ویڑھے وسدا۔ میں ہک دعا منگداں، پیر ذوالقرنین سئیں، ملام حسین خان، باقی جتنا خان سید ٻیٹھے، سارے ہتھ بلند کرو، ہک میں وݙی دعا منگدا پیاں۔ سارے ہتھ بلند کرو، تلے دے ہتھ بلند کرو چا۔ اللہ اپݨی الوہیت دا واسطہ ای، اللہ اپݨی ربوبیت دا واسطہ ای، کوئی جوان پتر آخری ویلے ٻڈھڑے پیو کنے پاݨی نہ منگے۔ جے منگے تاں پیو مجبور نہ ہووے۔ جیڑھے سید ٻیٹھے ہو، اللہ واسطے میں تہاݙے کول پچھداں، 10ویں دے ݙینہہ جو اکبر حسین کنے پاݨی منگیا، حسین ݙتا بھئی توں چا، توں چا۔ اے میرے جملے نال، اڄل دی کربلا اچ ہک رسم پئی آندی ہے، جیں ویلے تلواریں دا ماتم ختم تھی ویندے نا، ہوں ویلے 2000 عراق دے لڑکا ہتھ چ پیندن گلاس تے جگ انہاں چ پیندن برفیں دے پاݨی، شربتاں دے ٹھنڈے پاݨی۔ آ تے اکبر دی مزار دے ٻاہروں حلقہ ٻدھ تے آہدن، اکبر اٹھی پاݨی پی، ہوں ویلے تیرے۔ یار سپیکر والا، اگر بݨاوے چا سپیکر ہو تاں میں اٹھی تے بیان کراں۔ کہیں نہیں مل گیا۔ چلا گیا، چلو، چلو، بس ٹھیک ہے۔ میݙا اپݨا مطالعہ ہوندے، کتابی ذاکر کیتی ہم، توں میرے طرف ݙیکھیں۔ میکوں اکبر دی جوانی دی قسم ہے، کہیں شہید دی لاش تے عون محمد دی ماں نہیں آئی۔ اکبر دی لاش تے حسین کنے پہلے ڳئی ہے۔ کیوں ڳئی ہے؟ سوچس ویندا پئے، اکبر دی لاش تے پتر اس ݙاڈھا پیارا۔ متاں حسین دا جگر پھٹ ونڄے، میں جو ویساں میݙا پردہ یاد آویسے، پتر بھل ویسے۔ انہاں دی کوئی مجبوری ہے جو میرے طرف ݙیکھو، میرے طرف، میرے طرف لکھا ہے۔ مولوی یار شاہ صاحب پڑھدے تے بھیݨ کوں ݙٹھے نا حسین۔ فرمیندن، واتقی واصبری وارجعی الی المخیم۔ ایندا ترجمہ اے ہے کہ شاہ فرمایا، ول ونڄ خیمے۔ اے زینب درد ستائی وچ فوجاں دے کھڑے ہن، بی بی کل ٻولی مارسی۔ ودا ہر کوئی آکھسی پیو اکبر دا، ودے بھیݨ توں لاش چوائی۔ مولانا حسین خان، دروازہ بند کرا، جب بیان کرنا ہے کہ اللہ تعالیٰ۔ ہݨ توں کوشش کرنا، ٹھیک ہے۔ کوشش۔ سپیکر، کرسی اپݨے پاسے کرے۔ آکھاں، ول ونڄ خیمے، ول ونڄ خیمے۔ اے زینب درد ستائی وچ فوجاں دے کھڑے ہن، بی بی کل ٻولی مارسی۔ ودا ہر کوئی آکھسی پیو اکبر دا، ودے بھیݨ توں لاش چوائی۔ ہݨ سارے میں کنے پچھو گھاگھری، اکبر دا پراݨا نوکر ہی۔ جیڑھا حسین ہک گھنٹہ پتر کنے جدا نئیں رہ سڳدا، او دیر نال کیوں ڳئے؟ ݙساں بھئی، جعفر شوشتری لکھدا، اکبر جھڑے پدر بر لاش پسر بازو بہ بازو، زانو بہ زانو۔ حسین پتر دی لاش تے میں جیویں چھوٹا ٻچہ زمین تے ہرکے۔ ٻہہ ونڄو وے جی، ٻہہ ونڄو نیاز حسین، ٻہہ ونڄو، ٻہہ ونڄو، شاباش، شاباش، شاباش۔ اکبر دے صدقے وسدے رہو۔ پدر بر لاش پسر، بازو بہ بازو، زانو بہ زانو رسید۔ جیڑھا ݙاہویں ݙینہہ حسین بیان کیتا جے کر سید آہدے، بنی علی الدنیا بعدک الوفا۔ اکبر تیݙے بعد میکوں دنیا اچ دھوں اندھار نظردے۔ او میݙا لال، میکوں جواب ݙے، میں تیݙا ٻڈھڑا پیو ہاں، میکوں کجھ نہیں نظردا۔ اوہ رووے جیویں اکبر دی ماں چاہندی ہے۔ کچھی والے ہک بند پڑھدے ہن، آکھو تاں سݨاواں چا۔ سید آہدے، ہک سن ضعیفی، ݙوجھا ملک بلا، تریجھا آسرا ہم، او میں ہتھوں غار۔ واہ، واہ۔ بخل نہ کراں بھائی۔ اڄ توں 10 سال یا 15 سال پہلے شاگرد ملتان، میں جی اکبر دی شہادت پیا پڑھدا۔ میݙے بعد عقیل ترابی پڑھݨا، سید آکھیا، اکبر دی پھوپھی کوئی بہن کیتے ڳئے نا۔ میں کہ پڑھدے ہن۔ بی بی آہدی، توں تاں آہدا ہاویں، میݙا سوہݨا ٻچڑا، پھوپھی تیݙا رات کوں مہیا، اڄ وانگے ݙاݙی او۔ ہائے اکبر، اللہ منظور تے مقبول فرماوے، صدقہ امام حسن شاہ۔